افسانے اخبارے دس دستور دس زمانے اخبارے اس کے آگنا افسانے اخبارے دس دستور دس زمانے اخبارے اس کے سال کے بنشا ہوں دیوار اج ہوں دیوار گڑے گڑے خبریں بہانے کاری دس دستی دسمانے کاری اس کا خبریں بہانے کاری دس دستی دسمانے کاری اس کی فرقت کے بپریشان پلگان ہرا تھیا چھ سرگردان نخانے پاری دس دستی دسمانے پاری نخانے پاری دس دستور دسمانے پاری سرانی پاری دس دستور دسمانے پاری اغمانے سرانی پاری دس دستور دسمانے پاری